مومنین مرحومین واسطے، بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ بے رزقیاں رزق ݙے، بے اولاداں نوں اولاد ݙے، بے ایماناں نوں ایمان ݙے۔ بے روزگاراں نوں روزگار عطا فرما، حاضری نوکری قبول فرما۔ حاضرین دا ٹرا قبول فرما۔ جگائے مجلس پاک اچ گزریا سارا وقت عبادت اچ شامل فرما۔ اس پاک ذکر دا صدقہ ساݙے چھوٹے بڑے گناہ معاف فرما۔ میرا اللہ، محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما۔ میرا اللہ، غم حسین علیہ السلام عطا فرما۔ قابل احترام، بہت بہت قابل احترام بانیان مجلس دے رزق اولاد اچ خیر و برکت عطا فرما۔ اس پاک ذکر واسطے اس بستی نوں مزید آباد فرما اور اس عظیم مجلس نوں اپݨے عظیم مقصد دے تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما، وارث دا جلد ظہور فرما۔ یا ربا، محمد مع آل محمد، صل علی محمد مع آل محمد، وعجل فرج آل محمد۔ ایک بہت سوہݨی صلوات۔ جتنے تشریف فرما ہو اتنے ہی صلوات پڑھو۔ جی صحیح ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ نہیں، سوہݨی پڑھی، سوہݨی پڑھو۔ اوئے ہوئے۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ سوہݨی صلوات۔ شفیع المذنبین و خاتم النبیین ابی القاسم محمد۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نبی دی ذات تے صلوات۔ والصلاة والسلام علی الحسین الغریب۔ شہید العطشان بارض کربلا، او لوگو، کفن کوئی نہیں ملیا۔ الذی قال وقت وداعہ من الخیام یا زینب۔ ویا ام کلثوم ویا سکینۃ علیکن منی سلام، ہݨ اللہ دے حوالے۔ رو پئے ہو۔ غریباں دا رووݨا بڑا ثواب۔ الذی، جسمہ عریان، جیندے تن دے کپڑے لٹے ڳئے۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ الذی غسلہ دمہ، جیندے جسم دا خون اس دا غسل بݨیا۔ الذی حرمہ اسیر فی الکوفۃ والشام، ڈی جی خان آلیو، جیندیاں بھیݨیں رل ڳئیاں۔ اللہ کدی وی نہ رو، کوئی میرا فالتو لفظ نہیں۔ پہلی لفظ مجلس دی، اے اوں مستور دی مجلس ہے جیڑھی دھپ تے جیندی رہی ہے۔ او جیندا ٻچڑا زینت کربل دی، دھی شام اچ مدفن۔ میں پیا آہداں بازار رلی، دربار ݙٹھے۔ او نہ ختم تھئی زندگی، او جݙاں دھپ توں اٹھ کے چھاں تے آئے ماء اصغر دی مر۔ ماء اصغر دی مر ڳئی۔ میرے نال نال آوݨا ہے تاکہ مجلس پاک دا ہک لمحہ بھی ضائع نہ ہووے۔ بڑا سوہݨا پاک ماحول ہے۔ لفظ میں پہلی آکھݨ لڳاں تے میری ساری زندگی دی کمائی۔ شیعہ نال میں مخاطب ہاں، جنہاں دا اجڑے ویڑھے نال کوئی تعلق ہو۔ ڈیرہ غازی خان آلیو، میں پیا آہداں، کوئی بڑی وفادار ہائی علی اصغر دی ماں۔ اللہ ڄاݨے چند دناں دا پتر جھولی وچ پا کے نونہہ علی دی سفر تے ٹر کیویں پئی۔ جیڑھے ویلے اچے ٹبے تے کھلو کے مظلوم فرمایا، میں غریب ہاں۔ تڑپی اے، پیکے گھر والا صندوق کھولیا اے، سامݨے ویکھے تے تیر کمان تے دید پئی اے، آہدی اے، اڄ پتہ لڳا اے بابے داج اچ کیوں ݙتا۔ تیر کمان چا کے دروازے تے آئی اے، اونوں تڑپی 18 بھراواں دی بھیݨ۔ خیمہ ام رباب دے بوہے تے آ کے وݙیاں عزتاں والی سیݨ فرمایا، بھرڄائی تیر نہ چلا، تیر نہ چلا۔ جیڑھے ویلے تیسری دفعہ فرمایا، بھرڄائی تیر نہ چلا، پاک رباب دے ہتھ چوں تیر کمان مٹی تے جھڑیا اے۔ ہک پاسے منہ کر کے آہدی اے، مینوں تاں بار بار آکھ لیا اے، تیر نہ چلا۔ ہک واری بھرا نوں آکھ، غریب ہی نہ سݙا۔ سارے شامل ہو ڳئے ہو۔ پیر پکڑ کے آہدی اے، اڄ پیکا فن ݙکھلاوݨ دے، او مجبور نہ کر دکھیا کوں، او صف 500 تیر اندازاں دے، ڳیا ویڑھ غریب بھرا۔ میری سیݨ آہدی اے، لڳا ای پنجواں تیر پیشانی۔ نہیں ماتم کرنا، بولو میرے نال۔ او میرے سامݨے صاحب حیا، او بے ساختہ ݙیکھ کے بکیے دوں کیتا یاد حسین نے ماں۔ بسم اللہ کرو۔ رسیاں پا کے بے کفن لاشاں تے رو رہیاں نے علی دیاں دھیاں۔ علی اصغر دی پاک ماں اس احساس نال خاموش کھڑوتی ہے، اپݨے آپ نوں پئی آہدی ہے، کے ہویا؟ تیرا تاں اکو ہا، علی دیاں دھیاں دا جیندا رہیا کوئی۔ انہاں دا زیادہ حق بݨدا ہے رووݨ دا۔ اچانک جو دید پئی 18 بھراواں دی پاک بھیݨ بھرڄائی دے پاسے ݙیکھ کے آہدی ہے، بھرڄائی بھاویں تیرا ہک ہا، ہا تے تیرا سارا مستقبل۔ توں وی پتر دی لاش تے رو۔ اس ویلے پامال پتر دی لاش ہتھاں تے چائی ہے، رو رو کے پئی آہدی ہے، کوئی شکوہ نہیں جو پیو تیݙے او کیتا ہے اپݨا فرض ادا ہے۔ توں پاݨی منگدا ٹر ڳیا ہے، ایہو درد ڳیا ہے مکا۔ میری سیݨ آہدی ہے، ہک ہے ارمان جو کول تیݙے، اوہدی قبر رباب دی جائے۔ او جݙاں زائر آݨ زیارت کردے، آہدے اے اصغر دی۔ جݙاں زائر آݨ، او جݙاں زائر آݨ، او زیارت کردے، آہدے اے اصغر دی۔ ہتھ کیوں بندہ میرا بزرگ، اپݨی مرضی نال رو، میرے واسطے تے نہیں نا روݨا۔ رووݨ آوے تے رووݨ ہے۔ بابا جی، بابا جی، میری سنا دی ہک ہے ارمان جو کول تیݙے، او ہوندی قبر رباب دی جائے، او جݙاں زائر آݨ زیارت کردے، آہدے اے اصغر دی۔ اللہ کدی وی نہ روویں، جدوں روویں بی بی دے ݙکھاں روویں۔ او جݙاں زائر آݨ، او جݙاں زائر آݨ زیارت کردے، آہدے اے اصغر دی۔ اللہ نسل آباد ہووی، جیڑھا ایݙا سوہݨا رووے، اللہ کدی وی نہ رووے۔ اللہ جوانی نصیب ہووی، کسے غم وچ نہ رووے۔ میرے پاسے ویکھ رہے ہو سارے بندے؟ مہربانی فرما رہے ہو؟ بے کفن تے پامال پتر دی، جیڑھا چھیاں مہینیاں دا ہووے نا، او گھوڑیاں دیاں سماں تلے آ جاوے، سوچی ضرور پچھے بچدی کیڑھی چیز۔ آہدی اماں، اے نیوں پچھدی تیر دا وزن کتنا۔ ماواں واسطے ہک لفظ آکھݨ لڳا، جنہاں دیاں جھولیاں وچ اللہ دی دتی ہوئی اے دولت ہووے۔ ماں اے وی نیوں پچھدی، میرا لال تینوں پیاس کتنی آئی؟ بے ترتیب کٹی ہوئی گردن تے بوسہ دے کے آہدی اے، ماں دا اکو سوال ای، اصغر میرا لال، ماں نوں ݙسا، ماں دے بغیر اس جنگل اچ رات کیویں گزری؟ الامان ہوئے، الامان ہوئے، میں بسم اللہ، اے جنت نالوں مہنگی مجلس۔ آہدی اے ٻہوں تھوڑی مدت حیاتی دی، تیکوں بخشی ذات خدا اے۔ او ماں صدق ونڄی، او وی کھا ڳئی اے پردیس دی گرم۔ میری سنا دی اے میکوں معاف کریں، کل کول تیݙے، او نہیں ماں اجڑی پہنچائے، تیرے نکھڑی کپڑے۔ تیرے صغریٰ کپڑے بھیڄے، آئے بھیڄے ہن، او وی لٹ لے قوم جفا۔ اے ہے میری اڄ دی ساری مجلس، جس واسطے میری حاضری ہوئی، مینوں جناب دیاں سوہݨیاں روندیاں اکھاں دی زیارت نصیب۔ رووݨ والیاں دے گھر آباد ہوون، رووݨ والیاں دی نسل آباد ہووے، رووݨ والیاں دے ویڑھے وسن، رووݨ والیاں دی اولاد دی زندگی ہووے۔ اس پاک غم وچ رووݨ والے دنیا دے کسے غم وچ نہ روون۔ اپݨے شہر، اپݨیاں وستیاں، رووݨ والیاں دے اپݨیاں امام بارگاہواں ہوون، جتھے انہاں نوں رووݨ توں روکے کوئی نہ۔ میرے بزرگو، سکیاں ویراں دیاں لاشاں توں بھیݨیں چپ کر کے شام ٹردے۔ پتراں دیاں لاشاں تے ماواں نوں کسے رووݨ نہیں ݙتا۔ کربلا ماواں دے سامݨے پتر مارے نے تے شام وچ پتر دے سامݨے ماواں مار چھوڑے۔ میں بسم اللہ۔ کوئی حل نہیں مسئلے دا، پڑھیو لکھیو۔ اکو ہی حل ہے، میرا امام جلدی آوے۔ ساݙیاں بے کفن لاشاں دا جلدی توں جلدی حساب ہووے۔ میرے 35، 40 سال گزر ڳئے، 45 سال گزر ڳئے میرے اس منبر تے نوکری کردیاں۔ ایک قرآن ہے میرے سر تے، میں قرآن رکھ کے مجمع عام اچ ڈیرہ غازی خان لیاؤں، اس توں وݙی قسم میں کیڑھی چاواں؟ نوٹ فرما لو، نبی دا کلمہ پڑھن والیو، موئیاں نہیں ماریاں ڳئیاں نے رسول دیاں۔ بولو، نہیں قتل ہوئیاں محمد دیاں دھیاں؟ ماں نوں مدینے وچ روا روا کے ماریا نے، دھی نوں شام دے راہواں وچ تڑپا۔ دعا منگو اس، انہاں بے گناہ لاشاں دا وارث جلدی آ۔ ہائے ہائے۔ تے جے تسی دعا منگدے منگدے چلے وی ڳئے نا اس زمانے توں، کتاباں چ ملدا ہے، ایݙا کریم ہے بتول دا چن، ایک خوبصورت سواری، ایک قیمتی تلوار لے کے، اپݨے ہتھ تے کوثر دا جام چا کے، جنت چ دو فرشتے نال لے کے آپ تیری قبر تے آ کے آکھسی، اٹھ، توں مینوں بلاندا رہیا، میں آ ڳیا۔ آ اڄ رل کے انہاں کولوں پچھیے، ماں نوں 4 گھنٹے کیوں کھلوایا نے؟ دھی نوں 9 گھنٹے کیوں کھلوایا؟ دو ڳلاں دی مینوں سمجھ آئی۔ ݙساں؟ اللہ مینوں، تھانوں، میری، تھوڑی اولاد نوں 12ویں دے پاک لشکر اچ شامل۔ ہائے۔ میرے بزرگو، ہر جمعے نوں پیشی ویلے کربلا آندا ہے تے خون اچ اپݨیاں لاشاں ویکھدا ہے تے قبضہ تلوار تے ہتھ رکھ کے آہدا ہے، میرا اللہ ݙے اجازت، انہاں کولوں پچھاں کیڑھے جرم اچ مارے۔ ہائے۔ توں اپݨے کم لڳ ڳیا ہیں۔ کدی کلیاں مصلے تے ٻہہ کے پچھیا ہی او بتول دا چن خون کیوں روندا ہے؟ تے جھولی پھیلا کے منگݨ والی دعا ہے۔ ڈیرہ غازی خان آلیو، متاں آئی ڳئی ڳل بندے پئے سمجھدے ہوون۔ ہاں، متاں معمولی بات کوئی پیا سمجھدا ہووے۔ اے جھولی پھیلا کے منگݨ والی دعا ہے، اللہ ہر شیعہ نوں آخری سانس تک مولا امیر المومنین دی ولایت تے قائم رکھے۔ اللہ بانیانِ مجلس نوں رنگ لاوے۔ والدہ صاحبہ بیمار ہن، واسطہ اس شہزادی پاک دی بیماری دا، جیڑھی 40 گھراں وچ کلی رہ ڳئی ہے۔ مالک جلد صحت کلی عطا، تسی جیو، تہاݙی اولاد دی زندگی ہووے۔ جی کراں۔ بیٹے واسطے فرما رہے نے، پاک دربار اچ میرا مالک جلد دعا مستجاب ہووے۔ اتنی ہائی میری اڄ دی ساری مجلس۔ اچھا، بیمار کربلا دی بیماری دا واسطہ، ناظم منبر صاحب دا پتر بیمار ہے۔ میرا مالک اس میرے امام دا واسطہ، جیکوں باقر آکھدا ہا، اڳے ہی بیمار ہے، رت نہ رویا کر۔ جلد صحت کاملہ تے عاجلہ عطا فرما۔ اچھا جی، جی پڑھ ݙیساں۔ مذہب اہل بیت وفا دا مذہب ہے۔ بولو نا، ہوں ہاں نہیں آندی؟ ہوں ہاں تے کرو۔ مذہب اہل بیت وفا دا مذہب ہے۔ ایتھوں بے وفاواں نوں کچھ بھی نہیں ملݨا۔ ہیلو، ادھر میرے ول ویکھ بھائی، آسے پاسے نہیں ویکھݨا۔ اے جیڑھا سبق وفا، میں بچپن توں اس دا ہک ہک موتی کٹھا کردا رہیا۔ اڄ میرے کول اے ذخیرہ بݨ ڳیا۔ اس وچ چند موتی میں جناب دی بارگاہ وچ پیش کر کے سلام کر لیساں۔ حسین بادشاہ دے پاک ویڑھے وچ اے ملکہ وفا دوواں اولاداں دی ماں بݨی، پتر پاݨی منگدا مارا ڳیا، دھی شام دے راہواں وچ رل کے مر ڳئی۔ ہائے ہائے، اے تڑپدی ہوئی مجلس۔ میں ٹائم ݙیوݨ لڳا اپݨے عزیز نوں۔ اس پتر دی لاش ہتھاں تے چا کے کربلا وعدہ کیتا، پڑھیو لکھیو، ذرا غور تے فرماؤ نا۔ بے کفن پتر دی لاش ہتھاں تے چا کے پئی آہدی ہئی، توں پاݨی منگدا مارا ڳیا۔ ماں دا وس نہیں وی لڳا، میں تیری بے کفن لاش تے کھلو کے اڄ وعدہ پئی کریندی ہاں، ہݨ میں باقی زندگی ٹھنڈا پاݨی نہ پیساں۔ آخری بندے تک شامل ہو جی، بی بی the واسطہ شامل ہووݨا ہے جی۔ مجلس پاک دے ذریعے دربار پاک وچ حاضری لوان۔ بے پلاݨے اٹھ تے سوار ہو ڳئی علی بادشاہ دی پاک نوہ۔ دور ویکھے تے شہید اعظم دی لاش تتی ریت تے نظر آئی۔ ٹردے اٹھ دی کنڈ تے متھا مار کے آہدی، زمانے دا سردار ایݙی غربت، او جبریل دے پراں دا سوار ایݙی غربت، او محمد دے دوست دا سوار ایݙی غربت۔ پورے اٹھ پہر گزر ڳئے نے، اڄے وی تیری لاش تتی ریت تے پئی رلدی ہے۔ آہدی اے کنیز وعدہ پئی کریندی آ، ہݨ میں باقی زندگی چھاں تے نہ ٻہساں۔ میرے نال رہݨا جی، تاکہ مجلس دا لمحہ ضائع نہ ہووے۔ وقت نوں ضائع کرݨا گناہ ہے۔ معافی منگ لو ویلے نال فضولیات توں۔ ہاں، اے دو ڳلاں کر کے علی بادشاہ دی پاک نوہ شام ٹر ڳئی۔ ڈاکٹر، حکیم تے وکلا، بہت پڑھے لکھے لوگ مجلس وچ آندے نے۔ کیوں؟ سانوں ان پڑھاں نوں سݨن واسطے؟ او کیوں آندے نے؟ انہاں نوں پتہ ہے جتھے مجلس ہووے، کوئی آوے نہ آوے، ماں حسین دی آندی۔ او اپݨی اپݨی حاضری واسطے آندے نے۔ پڑھیو لکھیو، دسو مینوں، کتنے دن قید رہی؟ 1 سال تے 18 دن قید رہی۔ قیداں مکیاں، دربار یزید چوں واپس آ کے مٹی تے ٻیٹھیاں ہوئیاں پاک پردہ داراں دے پاسے ݙیکھ کے، جیڑھے ویلے میرے چوتھے امام فرمایا نا، پھپھیاں ماواں قیداں مک ڳئیاں، قیداں دی رہائی دی خبر سݨ کے ڈیرہ غازی خان لیو ساریاں بیبیاں یکدم مٹی توں اٹھ کھلوتیاں۔ ہک نہیں اٹھی جیڑھی سکینہ دی ماں ہے۔ نہیں، پچھے رہ ڳئے۔ ہک نہیں اٹھی جیڑھی سکینہ دی ماں ہے۔ میرے امام ٹردے ٹردے قریب آئے۔ اماں، قیداں دی رہائی دی خبر سݨ کے ساریاں بیویاں تیار ہو پئیاں نے۔ اماں، تسی کیوں نہیں اٹھے؟ پتر بیمار دی سوہݨی داڑھی تے ہتھ رکھ کے آہدی ہے، جیڑھیاں تیار ہو پئیاں نے، انہاں دا وطن تے کوئی نہ کوئی ہے۔ سجاد، میرا وطن کیڑھا ہے؟ میں کتھے ونڄݨا ہے؟ پتر تے وارث میرا کربلا ہے، دھی میری ایتھے شام وچ رل کے مر ڳئی۔ میرے نال ہے جناب والا۔ تسلی دے طور تے میرے چوتھے امام فرمایا، اماں، دو رستے ہن وطن تے ونڄݨ دے۔ منشائے امامت نوں ذہن چ رکھدیاں ہویاں پتر بیمار دے پاسے ݙیکھ کے آہدی، جیڑھے پاسیوں دل آوی ٹر پو، میرا کیڑھا پاسا رہ ڳیا؟ منت کرینی آں، توں حجت خدا ہے نا، شام چھوڑݨ توں پہلے مینوں تھوڑے جے وقت واسطے دھی دی قبر تے لے چل۔ عرفان حیدر عابدی شہید دے وقت اچ ایتھے تشریف لیاندے رہے۔ اس ویلے میں بھی آندا رہیا، میرا بچپنا ہا۔ عرفان حیدر عابدی فرمیندے ہوندے آئے، سکینہ دی قبر تے ساریاں بیبیاں محملاں توں اتریاں تے ماں سکینہ دی کھلوتے محمل توں جھلی۔ میرے پاسے ویکھ رہے ہو جناب والا؟ سکینہ دی قبر نوں انج ڳل نال لایا جویں رات نوں ماواں اپݨیاں دھیاں نوں اپݨے کول سواندیاں نے۔ تے قبر چم چم کے فرمایا، روز جو پچھدی ہاویں کݙاں وطن تے ولسوں، اٹھ ݙیکھ سجاد آزاد ہو ڳیا۔ اسیں سارے وطن تے ولے ویندے ہاں۔ کافی دیر رووݨ دی آواز آندی رہی، اچانک رووݨ دی آواز بند ہو ڳئی۔ دھی علی دی ویکھ کے آہدی، سجاد ویکھو متاں ماں سکینہ دی قبر تے مر نہ ڳئی ہووے۔ سجاد آئے، ارادہ کیتا ماں نوں قبر توں جدا کراں، ویکھیا کیا ہے، قبر اچ دو نکے نکے ہتھ ٻاہر آئے ہوئے، جیڑھے ماں دی گردن اچ پیوست ہوئے ہوئے ہن۔ نال ہولے ہولے ویݨ پیا آندا، سارے ولے ویندے او، میں غریب دی کلی قبر۔ اماں مینوں شمر توں ݙر ٻہوں لڳدا ہے۔ اماں میں کلی رہ ڳئی ہاں۔ 7 دن رہی کچیاں قبراں تے کربلا۔ میں جلدی کر ڳیا۔ ہر بی بی اپݨے رنگ اچ روندی رہی۔ اڄ دا میرا سبق ہے نا پاک رباب۔ کوئی بندہ میرے کول پچھے، ضیغم عباس، اے 7 دن کچیاں قبراں تے علی اصغر دی ماں نے کیویں گزارے؟ میرے بزرگو، صبح ہووے ہا، ہک لکڑی دا پیالہ چاوے ہا، فرات دے پاݨی توں بھرے ہا، تے سارا دن پیو پتراں دی سانجھی قبر تے چھنکار کر۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ تے بعض بزرگ لوگ بیان فرمیندے آئے، پھر رات نوں حضور سید الشہداء دی قبر دے اس پاسے لیٹ جاوے ہا جیڑھے پاسے اصغر ستا ہویا، تے زخمی ہتھاں نال پتر دی کچی قبر دی مٹی کٹھی کر کر کے نا، تے ویݨ اکو کرے ہا، تیرا پاݨی منگݨا ماں نوں نہیں پیا بھاندا۔ ہائے ہائے۔ ستواں دن ہے۔ امام نے قافلے پاک دے پاک پردہ داراں نوں مدینے دے پاسے ٹرن the فرمایا۔ ساریاں بیبیاں ماملا تے سوار ہو ڳئیاں۔ پچھیا میرے چوتھے امام پاک نے، پھپھی اماں، کیا سارا قافلہ تیار ہے؟ دھی علی دی کھلوتے مامل تے کوک مار کے آہدی، میں کوشش بڑی کیتی ہے، لیکن اصغر دی ماں حسین دی قبر توں اٹھدی نہیں۔ کون بندہ ہے جیڑھا ساری زندگی نہ رووے؟ میرے امام آئے، اماں اٹھی تیار ہووے نا وطن۔ رو کے آہدی، سجاد توں امام ہے، تیریاں ذمہ داریاں زیادہ ہیں۔ توں پھپھیاں ماواں نوں نال لا کے مدینے چلا جا، مینوں پتہ ہے میں زیادہ دیر زندہ نہیں رہݨا۔ مینوں باقی دن زندگی دے حسین دی قبر تے رہݨ دے۔ امام فرمایا، اماں کیویں چھوڑ کے ٹر جاواں، اجے تے جنگل ہے، بہت جلدی بہت سوہݨا شہر آباد ہو ویسی۔ اماں میں آپ زیارت واسطے تہانوں نال لے کے آیا کرساں۔ پتر بیمار دی سوہݨی داڑھی تے ہتھ رکھ کے آہدی، کے ہویا جو جنگل ہے، میں کسے نوں دسݨا ہے میں کون ہاں؟ نہ تھکی، کدی وی نہ تھکی۔ سجاد او، مینوں قسم ہے تیری امامت دی، اگر کوئی تیرے پیو دا زوار آیا، اس میرے کولوں پچھ لیا نا، بی بی تساں کون ہو؟ میں کسے نوں نہ آکھساں میں علی دی نونہہ ہاں۔ میں آکھساں جیڑھا قبر اچ ستا پیا ہے، میں اس دی نوکرانی ہاں۔ سجاد چٹے والاں تے بوسہ ݙے کے فرمیندے نے، موئے نوں نہ مار، توں نوکرانی ہے، توں تاں نبیاں دی غیرت ہے۔ ہاں، ماتم سوہݨا لڳدا مجلس۔ اے جنت نالوں مہنگی۔ سجاد امام دے آکھݨ تے وطن تے ول آئی۔ دیکھو میں کتنی جلدی قریب آ ڳیا۔ وقت تیزی نال بدلیا، ساریاں چھاں تے ٻہہ کے روندیاں ہن، اصغر دی ماں دھپ تے ٻہہ کے روندی ہے۔ اور اگر کوئی بندہ میرے کولوں پچھے، اس دا حقیقت پسندانہ ذہن ہووے، او کاغذ قلم دوات چاوے یا لوح ضمیر تے لکھ لے، کیا مصائب ہے اس پاک ویڑھے دا، لکھ لو شیعہ سنیو۔ پورے 5 سال شام دیاں اجڑیاں ہوئیاں دے چلھ اچ کسے دھواں دکھدا نہیں ویکھیا۔ بیٹھے ہو یا ٹر ڳئے؟ وقت دی اپݨی رفتار ہے۔ وقت تیزی نال بدلیا۔ کوفے دے تخت اتے مختار آیا۔ ہک دن صبح دی نماز پڑھ کے ہتھ دعا دے بلند کر کے پیا آہدا ہا، میرا اللہ توں نیتاں نوں ڄاݨنا، میں ہور کجھ نہیں منگدا، مینوں علی اصغر دا قاتل ملا۔ ہتھ دعا دے اجے واپس نہیں آئے، جاں دروازے تے سپاہی اطلاع ݙتی، مختار مبارک ہووی، حرمل کتا گرفتار ہو۔ فرمایا، جلدی کرو نا، اس نوں ذرا میرے سامنے لے آؤ۔ میرے پاسے ویکھ رہے ہو جی، بی بی the واسطہ میرے پاسے ݙیکھݨا ہر بندے نے۔ انہوں حرملہ سامنے آ ڳیا۔ اونوں مختار بہادر نوں کربلا یاد آ ڳیا تے قبضہ تلوار تے ہتھ آ ڳیا۔ تخت چھوڑ کے اس دے قریب آ کے، جتھے اس کمینے نے تیر ماریا ہا نا، تلوار دی نوک اوتھے رکھ کے تے جناب مختار دی آواز آئی، ݙسا کس رنگ اچ اڄاڑی آ؟ میں سݨیا اڄے بھی چھاں تے نہیں بیٹھی اصغر دی۔ نہ تھکی، نہ تھکی، نہ تھکی۔ ہاں، میں بسم اللہ کراں۔ کوئی بندہ مجلس شرما کے نہ رووے۔ او بندہ مجلس شرما کے رووے جس نوں پتہ نہ ہووے چھتیاں شہراں وچ روئی علی۔ میرے نال ہو جی، آخری ڳلاں۔ اے ݙر ڳیا۔ اس آکھیا، توں قتل کرݨا ہے، میں قتل ہووݨا ہے، لیکن قتل کرݨ توں پہلے مینوں ݙسا تے سہی نا مختار، اڄے او ماں جیندی ہے؟ آئے میں بسم اللہ کراں۔ اے مجلس ہے، توبہ میری لکھ تے ہزار واری۔ اڄے او ماں، میں بسم اللہ کراں جی، اڄے او ماں جیندی ہے؟ تلوار دی نوک دبا کے آہدا، کمینی ماں دا پتر، صرف جیندی نہیں، دھپ تے بیٹھی جیندی۔ مک ڳئی ڈیرے آلیو اڄ دی میری مجلس، قبول فرمیسو بی بی the صدقہ۔ راتوں رات، بعض بزرگ لوگ بیان فرمیندے آئے، سارا راز ہے۔ اے کہاݨی ساری راز ہے، کسے پڑھے لکھے نوں نہیں پتہ۔ اے کرم فرماون تے آپ کوئی قطرہ عنایت فرما چھوڑ۔ راتوں رات سر چا کے مختار مدینے آیا، سر علی زین العابدین دے قدماں چ رکھیا، نال ہتھ ٻنھ کے کھلو ڳیا۔ مولا سنڄاتا نے کون ہے؟ شام دا رلیا ہویا قیدی ݙیکھ کے فرمیندن، چاچا مختار، کدی بھراواں دے قاتل ہی بھلے؟ ڄاݨدا ہے کون کمینہ ہے جیڑھا میری ماں نوں ٹھنڈا پاݨی نہیں پیوݨ ݙیندا، سر دے وال نہیں دھووݨ ݙیندا۔ توجہ حضور والا، جتھے جتھے کوئی بیٹھا ہووے، سر چاوے میرے پاسے ݙیکھے۔ ڄاݨدا ہے کون کمینہ جیڑھا میری ماں نوں ٹھنڈا پاݨی نہیں پیوݨ ݙیندا، سر دے وال نہیں دھووݨ ݙیندا۔ مختار دے ڳل اچ ٻانہاں پا کے تیرے چوتھے امام دی کوک نکل ڳئی۔ فرمایا، چاچا مختار، سانوں امت نبی دی انج اڄاڑیا ہے، مدت گزر ڳئی ہے، میرے کسے پردہ دار تن دا لباس تبدیل نہیں کیتا۔ سݨ رہے ہو؟ بس کراں۔ ہک دن رہیا، ہک لمحہ رہیا، میں نہیں ڄاݨدا۔ سجاد ڄاݨے یا مختار ڄاݨے۔ جیڑھے ویلے ٹرݨ لڳا تے میرے چوتھے امام فرمایا، اڄ میں بھی راضی ہاں تے میرے پردہ دار ہی تینوں دعا پئے ݙیندے۔ مدینے وچ ٹرݨ توں پہلے میرے کولوں کجھ منگ۔ بہادر ہا تے ݙر ڳیا، پیر پکڑ کے آہدے، آپ ݙیوݨ تے آ ڳیا ہے تے ماں نوں آکھ چھاں تے ٻہہ۔ اس توں سوہݨی میں کیویں نوکری عرض کراں؟ ٹریا میرا امام جتھے ماں دھپ تے ٻہہ، اماں چاچا مختار آیا ہے، تیرے پتر دے قاتل دا سر لے آیا۔ بی بی آہدی، رسول راضی ہوویس، بتول راضی ہوویس، میں راضی ہاں۔ اماں ٹرݨ لڳے تے میں آکھیا کجھ منگ، تے آہدے ماں نوں آکھ چھاں تے ٻہہ جاوے۔ سݨ لیسو، شام دے راہواں دی مکی ہوئی علی اصغر دی پاک ماں چھاں تے ٻہݨ دا نام آیا ہے۔ تلیاں ٹیک کے اٹھی ہے، پتر بیمار دے پاسے ݙیکھ کے آہدی، سجاد جیڑھا ہی ٻاہروں آندا ہے، مینوں ہی آکھدا چھاں تے ٻہو، مینوں ہی آکھدا چھاں تے ٻہو۔ سجاد او تینوں کوئی وی نہیں آہدا، توں رت نہ رو۔ الامان، الامان۔ اماں شرابی دا دربار بھلدا نہیں، تیری پہلی پیشی حرام زادے دے دربار اچ۔ اکھاں توں دور ہٹدی نہیں، اماں رت رکدی نہیں۔ رو کے آہدی ہے، مینوں ہی سوکھا آکھ لیندے ہو، چھاں تے ٻہو، چھاں تے ٻہو۔ ٻہہ ڳئی ہوواں ہا میں چھاں تے، جے تیرے پیو غریب نوں میں تتی ریت تے سجدہ ݙیندا ہاں۔ ول آیا بیمار، آخری لفظ، اونوں دھی علی دی مٹی تے اٹھی۔ ہتھ تسلی دا ودھا کے آہدی، رت نہ روویں، میں چھاں تے ٻہا ݙینی آں۔ جتھے بھرڄائی دھپ تے ٻیٹھی ہوئی ہئی نا، سامݨے آ کے بھیݨ 18 ویراں دی مٹی تے ٻہہ ڳئی۔ ربابہ آہدی اے، بسم اللہ، ساݙے ویڑھے دی زہرا۔ آویں میرے نال۔ میری سیݨ آہدی اے، بھرڄائی، اڄ میں زہرا بݨ کے نہیں آئی، مینوں سنڄاݨ، میں اس دی دھی آں۔ اللہ نسل آباد کرے۔ بھرڄائی میں پچھݨ آئی آں، مینوں ݙسا بھلا دھیاں دے پیکے کیندے نال ہوندن؟ آواز آئے، سئیݨ، دھیاں دے پیکے ماء پیو نال۔ بی بی آہدی ہے، بھرڄائی جواب ݙے، او جیندا ماء تے پیو نہ ہووے۔ آواز آئے، سئیݨ، پھر دھیاں دے پیکے ویراں نال۔ کون بندہ ہے جیڑھا ساری زندگی نہ رووے؟ ڳل اچ ٻانہہ پا کے دھی علی دی آہدی ہے، بھرڄائی، ہݨ مینوں ݙسا، او جیندا غازی جیہا وی، الامان آئے، الامان۔ جیندا حسین نہ ہووے، جیندا حسن نہ ہووے، جیندا غازی بھی نہ ہووے۔ آواز آئے، جے بھرا نہ ہووݨ تے دھیاں دے پیکے بھرڄائیاں ہوندیاں ہن۔ بی بی آہدی ہے، ایہو میرا سوال ہے، اڄ پیکے ویڑھے حسین دی بھیݨ منگݨ آئی۔ الامان ہوئے، الامان۔ منگݨ دا نام آیا ہے، سمجھ ڳئی ہے علی اصغر دی ماں۔ آہدی ہے، سئیݨ، منگݨ توں پہلے سجاد نوں آکھ کفن لے آ۔ ہک بازو بی بی زینب پکڑے آئے، ݙوجھا بازو فضہ پکڑے آئے۔ چھاں دے پاسے ٹری ہے، اجے قدم چھاں تے نہیں آیا۔ آسمان دے پاسے ݙیکھ کے آہدی ہے، اللہ، جے چھاں تے پواں۔ ماتم نہیں کرنا، ماتم نہیں کرنا۔ وفا نہیں راہندی، جے زینب نوں خالی ٹوراں، حیا نہیں راہندی۔ میرا اللہ، تیری ذات وعدے وفا کراوݨ والی ذات۔ فضہ روایت کریندی ہے، اجے قدم چھاں تے نہیں آیا، میں ویکھیا رباب دی گردن لڑھدی لڑھدی۔ الامان ہوئے، الامان ہوئے۔ اوئے نسلاں آباد ہوون۔ بی بی زینب دے موڈھے تے جھݨ پئی ہے۔ فضہ ہکل مار کے آہدی ہے، سجاد او جلدی آ، ماں مر ڳئی۔ بیمار دوڑیا ہے، لب پئے ہلدے آئے، آواز پئی آندی آئی، میری زخمی میت کوں چن بچݨا۔ او جݙاں فضہ غسل ݙیواوے، او کلثوم کوں آکھیں اوں ویلے میری میت دے کول نہ آوے۔ او میری کنڈ تے زخم ہن نیزے۔ مومن ݙو چار اعلان ہن، 8 شوال کوں۔